سلام. هیچ کسی رو ندارم. جب بھی ہم کہتے ہیں کہ میرے پاس کوئی نہیں ہے تو کیا کہیں گے؟ هیچ کسی رو ندارم. هیچ کسی رو ندارم. I have no one. میرے پاس کوئی نہیں ہے. هیچ پولی ندارم. هیچ پولی ندارم. آج کل گرونی کی دنیا میں یہی کہنے نا. هیچ پولی ندارم. کوئی پیسے نہیں ہے میرے پاس. هیچ پولی. I have no money. هیچ انتخابی ندارم. هیچ انتخابی ندارم. کوئی چوائس نہیں ہے میری کوئی. هیچ انتخابی ندارم. میری کوئی چوائس نہیں ہے. میرے کا کوئی انتخاب نہیں ہے. هیچ شکی ندارم. شک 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 اردو والے شک ہوتا ہے وہی. هیچ شکی ندارم. کوئی شک نہیں ہے میرے. I have no doubt. هیچ اعتراضی ندارم. هیچ اعتراضی ندارم. I have no objection. میرا کوئی اعتراض نہیں ہے. هیچ پشیمونی ندارم. یعنی میں کسی بات پہ پشیمان نہیں ہوں. هیچ پشیمونی. پشیمونی. کوئی کسی بات پہ پشیمان نہیں ہوں. هیچ بہانه‌ای ندارم. هیچ بہانه‌ای ندارم. بس کوئی بہانہ نہیں ہے. کوئی اردو جسے میں بہانہ کہتے ہیں. هیچ آئیڈیا ندارم. هیچ آئیڈیا ندارم. یعنی کوئی میرے پاس آئیڈیا نہیں ہے. وہی انگلش کا لفظ ہے. ایدیا ہی پڑھتے ہیں اس کو. ایدئی ندارم. ایدئی ندارم. هیچ اطلاعی ندارم. کوئی اطلاع نہیں ہے. هیچ اطلاعی ندارم. کلو نہیں ہے. کوئی اطلاع نہیں ہے. هیچ دوستی ندارم. کوئی دوست نہیں ہے. I have no friends. هیچ دوستی ندارم. اس کے علاوہ اور بھی کوئی جملے ہوں تو ضرور آپ ڈسکس کیجئے اور اس پہ کمنٹس کر سکتے ہیں. السلام علیکم ورحمۃ اللہ.